السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. خلق الإنسان من نطفة فإذا هو خصيم مبين. والأنعام خلقها لكم فيها دفء ومنافع ومنها تأكلون ولكم فيها جمال حين تريحون وحين تسرحون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ شیرزالیں دتگ ءُ چک ءُ اولاد، اللہ ءِ نعمتانی تذکرہ بیان ہوگا۔ ہما نعمت کہ بے آیا انسان زند ءِ گامے جت نہ کنت۔ اول انسان وت، انسان وت وتی جند ءَ، خلق الانسان من نطفة۔ اے انسان چہ بنیاد ءَ تا کہ برو، آئی پیدا کنوک ءُ جوڑ کنوک اللہ ءِ ذات اِنت۔ ءُ اے نسل انسانی کہ فرمائیت کہ وبث منهما رجالا كثيرا ونساء، اے درا چہ یک ترمپے آپی آئے۔ انچیں آپی کہ ہر جا ہر جا آئی گپ ءُ بیان ہم نبی۔ ہر کجا پیش دارگ نبی، ہر کجا آئی یک بزناکیں ءُ سلیں بو ءُ انچیں آپی کہ پہ آپ ءِ جہت ءَ ٹہل نہ کنت۔ ہمے آپ ءَ وقتی کہ اللہ انسانی کن، ہمے انسان چون بی، فَإِذَا هُوَ خَصِيمٌ۔ ہمے انسان اللہ ءِ پیدا کرتگی چہ ہمے ترمپے آپ ءَ، اے انسان پاد کے یک جنگ ءُ جاکے ءُ شور ءُ سلوات کنوکے۔ مخالف، دشمن، خصم یعنی دشمن۔ ہما دشمن کہ وتی دشمنی ءَ چیر نہ دنت، ہر کجا ظاہر کن۔ تو انسان ہم ہمے فہم کن، فَإِذَا هُوَ خَصِيمٌ مُبِينٌ۔ کوکار کنوک ءُ اللہ ءِ نہ منوک۔ اے کوکارے نہ اِنت، اللہ فرمان کہ حی علی الصلاۃ ءُ مردم پہ نماز ءَ نہ رو۔ اے حی علی الصلاۃ، حی علی الفلاح، بازار فتنہ ءِ تہ دور دنت۔ ہما کافر کہ حی علی الصلاۃ ءُ اللہ ءِ کبریائی ءِ توار ءَ اشکنت ءُ لبیک نہ گوشی، خصومت کنگا ایں گوں اللہ ءَ۔ ہما مسلمان کہ حی علی الصلاۃ ءُ حی علی الفلاح ءِ توار ءَ اشکنت ءُ نماز ءِ طرف ءَ آئی توجہ دلگوش نہ رو، اے ہم سر ظاہر ءَ گوں اللہ ءَ جنگ ءُ دعوی کنگا ایں۔ کمترین درجہ ہما مسلمانیگیں کہ پہ جماعت ءَ وترا نبارت سر، کہ نماز ءَ وانی بلے پہ جماعت نہ۔ آ ہم وتا نقصان دئیگا۔ اے انسان اللہ فرمان کہ من چہ یک ترمپے آپ ءَ جوڑ کرتے، اے فرعون ءُ فرعونی پیمیں دگہ ہزاراں فرعون ہر دور ہر زمانگا کہ کاینت، ہمے ترمپے آپ ءِ پیداوار بنیاد۔ کس چہ سہر ءُ تلاہ ءِ آپ ءَ جوڑ کنگ نہ بیت۔ والأنعام خلقها لكم، او بنی آدم، اے دلوت ءُ جانور ہم اللہ ءَ پیدا کرتگاں، لکم، پہ شما۔ اے پہ شما پیدا کہ کرتگاں۔ اے اللہ ءَ پیدا کرتگیں چیزاں کہ پہ شما، ءُ پدا لکم فیہا دفء، شمئے پوشاک کہ شمارا چہ موسم ءِ ترندی ءُ سردی ءُ زور ءُ زراباں ایمن بداریت ءُ برکینیت، ہمے حیواناتانی پوست، اشانی پٹ ءُ بود ءُ پژم، ہمے پہ شما پوشاک انت۔ ءُ آ مانچیں کہ گرمی ءَ، سردی ءَ، حالاتانی مطابق ءَ پہ شما ہما مطابق ءَ اے درک۔ و منافع، بغیر ایشی کہ پہ شما، شمئے واسطہ پوشاک و کوٹ و بوٹ و سواس و اے پیمیں چیز ببا، دگہ بازیں فائدہ ایں۔ ہزار و یک دگہ فائدہ۔ ترا اندازہ ای کہ ہمے حیوانانی جسم و جان گندگی و پلیتی کہ آیانی بنجاہیں ہمشرا ہم انسان روپی تو با وتی مچ و ڈگارانی تہا، وتی زمینانی تہا مان ریچ۔ و پدا ومنها تأکلون، ہمے حیوانات شما وت ہم عیش و نوش کنت و ورتش، شیر ءَ ورت، گوشت ءَ ورت، پیگ ءَ ورت، ہر آ حصہ اے حیواناتانی کہ ورگی چیزے ارا انسان دور نہ دنت۔ ہمے سگندان و روتانی ہم روپیت و بارت و شودیت و صاف کنت، ہمشان ہم وا۔ اللہ اکبر۔ ومنها تأکلون ولکم فیها جمال، او بنی آدم، پہ شما ہمے حیواناتانی تہا یک قسم براہداری ہے، یک خیر رمگے۔ سہبانی سرا محلہ حین تریحون، کہ سہبانی سرا کہ برتش پہ چراگا، و حین تسرحون، و بیگاہ کہ پدا کارتش پہ وتی بنجاہ و پہ وتی واڑ و پہ وتی ہنکینا۔ اے دورانی ءَ پہ شما اشتا مزنیں براہداری و ڈولداری اے۔ اے کئی رمگے؟ اے کئی گورمے؟ اے کئی بگے؟ اے کے کرتگا؟ خلق، والانعام خلقها۔ اے انعام و اے حیوانات و اے دلوت و اے جاندار، اے بلاہیں ہشتر، اے بلاہیں گوک، اے ہر و پس و ہشتر و اے دگہ تمام حیوانات، تسرانی کہ ہما مرگوکے کہ ماکیانے کہ لوگ ءِ تہا بی، خدای پیدا کرتگی۔ لکم فیها دفء، کہ پہ شما پیدا کرتگا تو شمئے لباس و پوشاکے کہ شمارا چہ موسم ءِ سکی و زراباں بداری، انتظام ہم چہ ہمشانی جہان وجود ہے۔ اے ہر چیز ءِ تہا فائدہ۔ اے مخصوصاً اے قدیم زمانگا، کوہنیں دورا، ہشتر ءِ پشم، ہشتر ءِ جسم ءَ پشم سک کم ہے، بالاخرہ ما کوہاں کوئی یادی گردیں، اشان بہترین شال چہ ہمے چیزا جوڑ بیت۔ چونایا شالے کہ گورا کنگے یا کوپگا کنگ و پشتا کنگے، آ چہ ہشتر و چہ اسپیپس ءِ کوٹ و بوداں جوڑ کنگ۔ منافع، ولکم فیها منافع۔ دگہ ہزار قسم پہ شما فائدہ و ومنها تأکلون، پسے ونگ، گردنے ہڈ، ران، دست، سینگ، کجا؟ فبأي آلاء ربكما۔ ادرا پیش دارگ بوگا یا بنی نوع انسان ءَ را کہ او بنی آدم، بور، شکر بگر، مقصد ءَ وتی بے حال مکن۔ و مقصد اللہ ءِ بندگی۔ و ہمے دانکا مرچی دیوان فرصت سر بوت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.